سما تريحوا في les terrasses تاع القهاوي برا، تتفرجوا على الثلاجات 4 سوايع، 3 سوايع، 2 سوايع، حاطين طابلة والسطار والدخان والقهوة، ياك؟ وعشية تعاود تدخلوا للدار باش تربيو، ياك هكا؟ والله sérieux جايتكم normal زعما شغل هيا، وثلاجة جاية وثلاجة رايحة وم concentré ومستمتع، والعشية تعاود تدخلوا للدار تربيو ولا شغل تحكموا ولا sérieux زعما شغل راسك شراه يقول لك؟ فهم هذه اللي خلعتني، يعني باغي نعرف غير راسك شراه يقول لك. مالك شغل دبر راسك، معليش. عاودوا تدخلوا عشية ونهضروا في sujet ات كبار خشان، البلاد وكيفاش تمشي وراها عيانه، و sujet ات كاع عميقة كاع، عادي normal. تسمى الانحطاط الذاتي normal، niveau bas كاع تاع الذات تجرجر. عاود العشية نعاود نطلعوا le disjoncteur. راك حاسبها بهذا اللعب، ياك؟ راك من نيتك sérieux؟ وكنت باغي ندير la remarque على النساء اللي يفوتوا في التروطوار، نعاود ما كانش كيفاش، راك فاهم، منا طيراس ومنا طيراس وشي يقعدوا يلعبوا، واللي فايتين exprès في وسط القهاوي، في وسط la terrasse. والرجل يحب ان يرى والمرأة تحب أن ترى. يا صاي رانا في الانحطاط. يا صاي سماك شغل انا راني نهضر بمثاليه وانت هضري بمثاليه، وحنا انا عارفين باللي رانا غير نهضروا. تسمى au fond de nous انا راني منحط وانت راكي منحطه. طحن الباكيت، عشية نعاود نتلاقاو ونديرو des débats في le haut niveau ونهضروا على الاسلام والدين، وانا نحصل فيك وانت حصلي فيا، بصح حنا متفاهمين، حنا عارفين واش كاين، حنا رانا لتحت وصاي هانيه. وانت غد البصر الشغل ماشي راك تهرب من الطبيعه، زعما شغل باش دير الواجب، وكي تخرج في الفتنة راك فاهمني، دير هذاك شوية تاع جهاد الا كاين فتنه، parce que روح la Finlande تعرف الفتنه. صح كي تريح لها ودير طابله وتحط القهوة وتحط ستار وتجبد الكارو عليها، هذه ماشي الفتنه، هذيك شغل نتاعك تجري موراها هذه، parce que كان قرلو ويزير على روحها انت راك غادي ت exciter عليه، راك فاهمني، راك باغي تخلق فتنة بالسيف، parce que الناس تهرب من الطبيعه، ما يتحداوش الطبيعه، راك فاهم العزيز الغالي؟ l'instinct animal ما يتحداوهاش. لا لا، انت البشر تقعد لا دير له طابله كاع، راك فاهمني، تحط له ستار كاع، راك شايف؟ نديرو les terrasses، ça y est، نشوفوا الثلاجات، والثلاجات يجوا عندنا يفوتوا هكا عند رجلينا عاود، parce que حنا درنا تيراسا باش هما يجوا عندنا، حنا باغي نشوفوهم وهما يجوا باش حنايا نشوفوهم. OK، ايا ونتبادلوا les terrasses باش نتبادلوا الثلاجات، راك فاهم؟ parce que هذيك اللي راها فايته على la terrasse راجلها ولا خوها راه في واحد التيراس واحدة اخرى بعيدة يشوف في الثلاجة واحدة اخرى. ايا وهانيه، كان كاين واحد السيد في ولاد نيمون الله يرحمه، يقول له النازي، قال له واحد قال له village نا عيان ما فيهش ال mouvement، قال له تحيا la ville، قال له ما تحيا la ville ما والو، اطلق ونطلق تتحيح الحالة نردوها la ville. هذا ما كان عادي، طلق اختك نطلق اختي تتحيح الحالة وراها مريقله. يبان لي سمعنا للنازي.